প্রতিদিন লম্বা হচ্ছে গাজার মৃত্যুর মিছিল যারা বেঁচে আছে তারাও লড়ছে খাবার পানি ও চিকিৎসার জন্য আপনার এক বেলার খাবারের খরচই হতে পারে ওদের জীবনের আলো আবাম ফাউন্ডেশন বাংলাদেশ পৌঁছে দিচ্ছে খাবার ও পানি এর জন্য প্রয়োজন আপনার দান শতাকা কিংবা জাকাল চলুন আমরা সবাই মিলে গড়ে তুলি সহানুভূতির বিশ্ব قرون করুন খাদ্য باني، ও মানবতার পক্ষে احنا نذكر اخواننا في المساعدات اللي بتجينا ونطلب منهم من زي زياده في المساعدات زي انتم شايفين عندنا عندنا كميه كبيره من المياه الناس يعني ساكنين في حي الزيتون وهذه المنطقه في حي الزيتون خاصه جامعه اللي كانت سبقها بالأخبار وبعد انتهاء شيء بسيط لم تصلها اي شيء لا كابونات ولا تكيات ولا شيء من المياه الا هذه اللي الان ترونها في اللي هي نقله مياه جديده واحنا نشكر اخواننا المتبرعين من كل مكان وخاصه اخواننا في في دول الخارج ومنطقه بنغلاديش نشكرهم شكر الجزيل على هذه المياه ونتمنى منهم إنه يكونوا داعمين باستمرار وتزيد الكميه لانه فيه. فيه منطقه حي زيتون فيها ناس كثير وخاصة منطقه جامع علي يعني شايف كيف ونتمنى منكم المساعده بكل شيء من طعام من مياه من البسه من اي شيء بتقدروا تساعدونا فيه نذكركم شكرا جزيلا وشكرا لاخواننا في بنجلادش بسم الله الرحمن الرحيم سقي الماء تبرع كريم من اخواننا من بنجلادش ومن بالذكر الذكر مؤسسة إيبان فونديشن بنغلاديش ومؤسسة سامسون ألون آن بنغلاديش ونسأل الله عز وجل أن يبارك لهم في مالهم وجزاهم الله كل الخير شكرا اوبان فاونديشن بنغلاديش شكرا شمس العالم خان اليوم بتاريخ 21 4 2025 جزاك الله خيرا تقبل الله منا ومنكم اپنر সহযোগিতা একটি জীবন বাঁচাতে পারে এখনই দান করুন আবাম ফাউন্ডেশন বাংলাদেশ ফাউন্ডার জাহিদুল আলম মাসুদ ডোনেশন ইনফরমেশন ব্যাঙ্ক আবাম ফাউন্ডেশন বাংলাদেশ অ্যাকাউন্ট নং জিরো ফোর জিরো ওয়ান নাইন জিরো ওয়ান জিরো টু সেভেন টু ডাবল ফোর মোবাইল পেমেন্টস বিকাশ নগদ রকেট জিরো ওয়ান এইট ফোর ডাবল ওয়ান ডাবল ফাইভ থ্রি ফোর থ্রি